تكونيات غدوة كان عشان. والله ان شاء الله غدوه مربوحه بقدره ربي، محضرين ماتش كوم يلفو فهمتني. وان شاء الله ريزولتا باهي تفرحنا وتفرح جمهور هلال مساكن وان شاء الله سنة كما يقولوا فيها ناخذوا بيتنا من الاول وربي يعاوننا وكاو فهمتني. شنو هي تكونيات الاولاد والله الولاد الكل معناها محضرين ماتشوهم كوم يلفو، معناها كل واحد متحمل مسؤوليته وعارف اللي معناها ماتش هذا الماتش الاولاني يلزمنا فهمتي ندخلوا في الباركور بالكدا، وان شاء الله ربي معانا وربي يوفقنا وكاو. معانا اللاعب عاطف توجاني ارير دروا مع هلال مساكن. سي عاطف شنو التكهنات بتاعك؟ ان شاء الله غدوه 3 بوان، ان شاء الله ما نساوموش في بلادنا نحن. غدوه صحيح ما نلعبوش في التيران تاعنا، مي في بلادنا في حمام سوسه ولا مساكن كيف 3 بوان غدوه ضد قربه، ايكيب باهيه قربه نعرفوها. نحن مش صغار، مش اول ماتش ذا هذا باش نلعبوه ولا ثاني ماتش. الجوارات الكل حاطين في قلوبها حاجتنا ب 3 بوان باش نفرحوا، باش نفرحوا مساكن، باش نفرحوا جمهورها، وباش نفرحوا العباد الكل، باش نفرحوا ونفرحوا نحن، باش نوريو مساكن عندها رجال عام سنة. جوارات جاي تلعب على الاكسسيون، جاي تلعب تحب ولا تكره، تلعب على التريكو، تلعب على الاسامي نتاعها. ان شاء الله وان شاء الله غدوه ما نساوموش 3 بوان اللي نحن غدوه ان شاء الله. معانا اللاعب فيا برقو منتدب من المساعدين. سي فيا برقو شنو تكهناتك وشنو سي الجو وشنو الاجواء؟ انت اول مره تلعب رابطه محترفه ثانيه والله الأجواء باهية وفي جيبوا 3 بنات وحضرنا مليح البارتي وسلام مربوحة. فماش قلق ترني على ترطون تلعب على الجازون؟ فماش خوف من الماتش الاول؟ فمية خوف، حضروا نلعبوا على المريول وإن شاء الله نربحوا. ترني على ترطون وتلعب على الجازون؟ لا عادي ميسيدس نلعبوا على المريول وإن شاء الله مربوحة. بالتوفيق بيها. معنا سيناريو النعباري ممر بالفريق. سيناريو نمشي تقول لنا على الاصابات، نمشي تقول لنا على الاجواء، نمشي تقول لنا على الجوارات، شنو ما فهماش. بسم الله الرحمن الرحيم. والله الحمد لله ربي ملا بدينا البريباراسيون، ما تعرضناش لحتى اصابات بالغه. الاصابات الممكنه اللي جاتنا نتاع ارهاق، نتاع تدريب على الارضيه الصناعيه، حاولنا نتعاملوا معاه والحمد لله ربي خرجنا منه لاباس. تو كي الجروب اللي عندنا نقولوا حاضر 100% وما عندناش اصاباتك اللي تخوف ولا تخلينا نتقلقوا في وسط الماتشات، وربي ان شاء الله يسرها واحنا هني موجودين باش نعملوا كل ما هو لازم معايا يعني ومع سي نجاح الرئيس، وان شاء الله ربي يوفقنا وبارك. فما الوليدات بتاع الاسبوار من قسم الامال ما مش كوروا مضروبين كيما احمد تنقور، كيما عياض بالامين. والله بما يخص مش نبدا لك بعياض بالامين. عياض عنده اصابه مش اصابه عضليه، استوجبت باش ترتاح 10 ايام. تو كي رجع يجري وان شاء الله دون اون سيمين معناها يرجع مع الجروب. بالنسبه لاحمد تنقور تعرض عنده جمعه تو كي في اول الحصه التدريبيه تعرض للاصابه وعمل كشوفات والاصابه نتاعو ماشي بالخطوره وتو كان رجع يجري وان شاء الله زاد في ظرف 12 يوم يرجع مع الجروب. بارك الله فيك. Bonjour Adama. Qu'est-ce que vous pensez du match demain? Bon, vraiment, on a bien fait la préparation des débuts de saison. Depuis 2 mois, on attend ce jour J qui est demain. Pour les matchs de demain, on a bien fait une bonne préparation. Tout le monde est concentré. Je pense que, Inch'Allah, on va gagner le match, Inch'Allah. Qu'est-ce que vous pensez de l'ambition du groupe, etc. Est-ce qu'il y a une bonne ambition entre les joueurs et...
Ouais, bon, vraiment, pour les groupes, je tire mon chapeau à tout l'encadrement qui ont su mener plus de 30 joueurs. C'est pas facile, vraiment, les groupes, ça va, il y a l'ambiance. On sent sur le visage de tout un chacun, chacun ambitieux. Chacun veut monter cette année. L'année dernière, on a manqué de payer l'accession. Inch'Allah, cette année, tout le monde est concentré à bloc à 100%. Inch'Allah, on va monter. Tout le monde est conscient de ça. L'objectif, c'est la montée ou rien. C'est la montée en veut cette année. Et demain, il va marquer ou... Ouais, comme tout match, mon objectif à chaque match, c'est de marquer au moins un but. Sinon, tout au plus 2 à 3 buts. Cette année, vraiment, mon objectif, c'est de terminer meilleur buteur du championnat. Voilà, je prie Dieu beaucoup pour ça. Que Dieu m'épargne des blessures. Inch'Allah, ça va aller. On attend beaucoup d'Adama et bonne chance. Merci. Adama, qu'est-ce que tu promis les publics de croissance sportive de Msaken? Vraiment, Amseken, c'est une bonne ville qui m'a bien accueilli. Je leur promets de leur faire plaisir sur le terrain aussi. Tout le monde m'aime bien, moi aussi j'aime Amseken. Pour tous les fans de Amseken, je fais comme ça. Merci. Bonne chance, Adama. كانت هذه بعض تصريحات لاعبي الهلال بن مساكن ليلة قبل المباراة المنتظرة، المباراة الافتتاحية للرابطة المحترفة الثانية للموسم 2012-2013، وهي المباراة الأولى اللي باش يحتضنها ملعب أبو علي الحوار بحمام سوسة بين هلال مساكن ونادي قربة. إن شاء الله حظ سعيد لأبناء السيد سمير الجويني وإلى كافة لاعبي هلال مساكن وكافة أهالي مدينة مساكن. وإن شاء الله تكون هذه المباراة ويكون ملعب أبو علي الحوار طالع خير على فريق هلال بن مساكن. إن شاء الله سنوفيكم غدا بالمباراة. تصبحون على خير وتحية إلى كافة أحباء هلال بن مساكن.